أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون فبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون. بسم الله الرحمن الرحيم. سورة الانشقاق जिन्होंने मिलाद इमाम इब्न आमिर शामी की मिलाद में पढ़ा, इनके दो रावी है शाम और इब्न दरबान। इस सूरत में हफ्स के साथ इनका एक इख्तिलाफ है तो मुसल्ला, ये दोनों रावी नहीं है, इख्तिलाफ दोनों रावी ने पढ़ा है। इसके अलावा मध्य मुनफसिल में मध्य मुत्तसिल में दोनों रावी तवस्सुत करते हैं और मध्य लाजिम में दूर करते हैं। बईन सूरतैन दोनों रावियों के लिए बिस्मिल्लाह पढ़ना भी सही है, बईन सूरतैन बगैर बिस्मिल्लाह के वसल करना भी सही है और बईन सूरतैन बगैर बिस्मिल्लाह के सजदा करके पढ़ना भी सही है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सब्बिह इसम रब्बिकल अअला الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى
وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. بسم الله الرحمن الرحيم. سورۃ الاعلیٰ انہوں نے قرأت امام ابن عامر شامی میں پڑھا. ان کے دو راوی ہیں ہشام اور ابن ذکوان. دونوں راویوں کے لیے مد منفصل اور متصل میں قصر ہے، توسط ہے. مد منفصل اور متصل میں توسط ہے دونوں راویوں کے لیے. مد لازم میں دونوں راویوں کے لیے طول ہے. اور اس صورت میں دو کلمات میں اختلاف ہے. ایک کلمہ ابن ذکوان کے لیے ہے اور ایک کلمہ ہشام کے لیے ہے. شے اللہ یہاں پر جو امالہ ہے یہ ابن ذکوان کے لیے ہے. اور بد تکفرون کے اندر لام کا دام ادغام ہے، یہ لام کا دام ادغام ہشام کے لیے ہے. یعنی ایک اختلافی کلمہ شے امالہ ابن ذکوان کے لیے ہے اور بد تکفرون کے اندر لام کا دام جو ادغام ہے یہ ادغام میں نے کہنا ہے ہشام کے لیے ہے. تو بین الصورتین دونوں راویوں کے لیے بسم اللہ پڑھنا بھی صحیح ہے. بین الصورتین دونوں راویوں کے لیے بغیر بسم اللہ کے وصل کرنا بھی صحیح ہے. بین الصورتین دونوں راویوں کے لیے بغیر بسم اللہ کے سکتہ کر کے پڑھنا بھی صحیح ہے. بسم اللہ الرحمن الرحیم. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. بسم اللہ الرحمن الرحیم. سورۃ الغاشیہ انہوں نے قرأت امام ابن عامر شامی میں پڑھا. ان کے دو راوی ہے، ایک ہشام اور دوسرے ابن ذکوان. دونوں راویوں کے لیے مد منفصل اور مد متصل میں توسط ہے، مد لازم مقبول ہے. اور اس صورت میں حفظ کے ساتھ دو کلمات میں اختلاف ہے. وہ صرف ہشام کے لیے، ابن ذکوان کے لیے نہیں ہے. آنیہ کے اندر حمزہ کے کھڑا زبر میں امالہ ہے اور دوسرا مسعود دل میں سین کے ساتھ ہشام کے لیے ہے. بین صورتین دونوں صورتوں کے درمیان اگر ترتیب قرآنی کے مطابق ہو بسم اللہ پڑھنا بھی صحیح ہے، بغیر بسم اللہ کے وصل کرنا بھی صحیح ہے، بغیر بسم اللہ کے سکتہ کر کے پڑھنا بھی
ये तीनों वजूद